ویور، اے جیویں کہ تساں سی سی ٹی وی دے وچ ݙیہدے پئے وے تے سامݨے تہاکوں ٹرالی ہک نظر آندی پئی ہوسی۔ تے جیویں اے قریب تھی ہوسی نا، ایکوں تساں ݙیکھسو، اے ڈی جی کینال دے وچ ونڄ کے ڈھاسی۔ تے اے تھوڑا جیہا ہݨ سامݨے آؤ، سامݨے ݙیہدے پئے وے نا، ٹریکٹر ٹرالی آندے پئے نے۔ اتھیں ہک جمپ ہے، یا سامݨے ݙیکھ سڳدے وے ہݨ اے نہر دے وچ پوری دی پوری ٹرالی فل ہئی، ݙیکھ گھدے وے نا تساں، اللہ معاف کرے۔ سارے وچ، سارے وچ۔ السلام علیکم پیاری یوٹیوب فیملی، کیا حال ہے تہاݙے؟ ٹھیک ہیوے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے، خوش ہیوے؟ الحمدللہ میں وی ٹھیک تے خیریت دے نال ہاں۔ سویر سویر the time ہے تے ݙینہوار ہے جمعے دا، تے تساں سارے بھیݨیں بھراویں کوں جمعہ مبارک۔ تے ایں جمعہ مبارک دے نال ہک افسوسناک خبر وی ہے، جیڑھی کہ تہاݙے نال شیئر کریندے پئے ہیں، کیونکہ چوٹی زیرین دے وچ اپݨا فوجی چھاوݨی چوک دے قریب حادثہ پیش ہے۔ ڈی جی کینال دے وچ ہک زائرین دی بھری ہوئی ٹرالی ہے، جیڑھے سخی سرور تے ویندے پئے ہن زیارت واسطے۔ پوری دی پوری ٹرالی جیڑھی ہے نا، اپݨا ٹریکٹر ٹرالی ڈی جی کینال دے وچ ونڄ کے ڈھٹھن، جیندے وچ تقریباً ایں ٹائم اٹھ توں نو بندے ایں دنیا توں چلے ڳئے تے باقی اوندے وچ 10، 12 لیڈیز ہن جیڑھیاں بچ ڳئن۔ تقریباً ٹرالی دے وچ ݙسیندے پئے ہن تقریباً 70 توں 80 بندہ ہئی۔ باقی جیڑھے نا حالی حال پاݨی دے وچ ہن تے کوئی پتہ کائنی، کیونکہ ریسکیو آپریشن جاری ہے تے انہیں دی جیڑھا کہ اپݨا تلاش جاری کریندے پئے ہن۔ بس دعا کرو کہ اللہ تعالیٰ اپݨا کرم فضل فرماوے، کیونکہ جیڑھی او فیملی دے نال اے صدمہ تھئے، او فیملی دا اپݨا چھجڑا فیملی ہے، انہیں دی قوم ہے چھجڑا۔ تے او ہن وستی بھانڈا چوٹی زیرین، ضلع ڈیرہ غازی خان دے وچ۔ تے اے انہاں دے نال واقعہ پیش ہے کہ دعا کرو کہ اللہ تعالیٰ انہیں ساریاں کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ جیڑھے ایں دنیا توں ٹر ڳئے، اللہ تعالیٰ انہاں دی بخشش فرماوے۔ میݙے کنے ݙو ویڈیو دے کلپ آ چکے ہن، او وی میں ایں ویڈیو دے وچ لیندا پیاں، انہاں دے واسطے دعا کریسو۔ جیڑھے ایں ٹائم پاݨی دے وچ ہن، حالی تک انہاں دی تلاش جاری ہے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں کوں اپݨی حفاظت دے وچ رکھے، صحیح سلامت زندہ بچ ونڄن۔ تے ہے تے مشکل، کیونکہ ہک ٻہوں وݙا سانحہ ہے، کیونکہ ایں ٹائم ٻہوں وݙا ہک سانحہ ہے۔ تقریباً ݙسیندے پئے ہن 70، 80 بندے کنے زیادہ تھی سڳدن، گھٹ نہیں تھی سڳدے، جیندے وچ 12، 13 بندے بچ چکے ہن۔ تے اوندے وچ جیڑھا کہ نا ست اٹھ بندے دی ڈیتھ تھی ڳئی ہے۔ تے میں ویڈیو کلپ لیندا پیاں، ایکوں ݙیکھسو تے انہیں واسطے دعا وی کریسو کہ اللہ تعالیٰ ایں جمعے والے ݙینہوار دے صدقے انہیں دی جیڑھا کہ حفاظت فرماوے۔ تے میں ویڈیو لیندا پیاں تے ایں ویڈیو دے نال رہوݨے۔ ادا کشتیاں ٻیڑیاں ہݨ آندے پئن۔ ہاں، ٻیڑی ہے، کشتی ہے۔ اللہ معاف کرے یار، بڑا حادثہ ہے۔ ٹرالی گار ہے، پاݨی اچ گار ہے۔ اے جیڑھا پاݨی، تھوڑا پاݨی۔ بندے، اللہ معاف کرے، توبہ استغفار یار۔ ادھر۔